آسمان ڏارڻ. ڏاڍيان آواز ڪرڻ. رڙيون اهڙيون ٿو ڪري جو ڄڻ آسمان ٿو ڏاري. آسمان تان ڪرڻ. درجو يا اهميت گهٽجڻ. آفيسر هو ته آسمان ۾ ٿيو اڏاڻو، هاڻ ته آسمان تان ڪري اچي پٽ پيو آهي. ڪلارڪ جي نوڪري ڪري رهيو آهي. آسمان ٽٽي پوڻ. تمام گهڻيون مصيبتون پوڻ. موهن جي مٿان آسمان ٽٽي پيو آهي. جوان پٽ گذاري ويس، ڌنڌي ۾ گهاٽو پيس ۽ هاڻي وري جوڻس بيمار ٿي پئي آهي. آسمان سان ڳالهيون ڪرڻ. تمام اوچو هئڻ. هماليه پربت ايترو ته اوچو آهي جو ڄڻ آسمان سان ڳالهيون ٿو ڪري. آسمان سان ڪلهو هڻڻ. وڏائي ڪرڻ. وزير جو عهدو ڇا مليو اٿس، هاڻي ته آسمان سان ڪلهو ٿو هڻي. آسمان تي دماغ چڙهڻ. آڪڙ ٿيڻ. موهن داس جو دماغ هاڻي آسمان تي چڙهي ويو آهي. ڀلا پٽ جو انجنيئري پاس ڪري آيو اٿس. آسمان ڏي ٿڪ اڇلڻ. ڪنهن تي اجايو الزام هڻڻ. آسمان ڏي ٿڪ اڇلبي ته موٽي پنهنجي ئي منهن ۾ پوندي. آسمان ۾ اڏامڻ. ڦونڊ ۾ ڀرجڻ. امتحان ۾ ڪانتا سٺيون مارڪون کڻي پاس ڇا ٿي آهي، آسمان ۾ پئي اڏامي. آسيس کٽڻ. آشيرواد حاصل ڪرڻ. گروء کي پيري پئي وڃي ڪم کي لڳندي ته آسيس کٽندي. آواز اٿارڻ. دانهن ڪرڻ. بي انصافيء خلاف هميشه آواز اٿارڻ گهرجي. آلو نور ٿيڻ. ڪنهن ڪم جو نه هجڻ. شام ته ڪو ڪم ڪري ئي ڪونه. اصل اهڙو آهي جهڙو آلو نور، مٿي جو سور. آڪرو ٿيڻ. مهانگو ٿيڻ. اڄڪلهه گيهه جو اگهه ڏاڍو آڪرو ٿيو آهي. آڪرو ٿيڻ. ٻئي تي ڏوهه مڙهڻ. غلطي موهن پاڻ ڪئي ۽ آڪرو مون تي ٿو ٿئي. آنڌ مانڌ ٿيڻ. بيقراري ٿيڻ. جڏهن موهنيء جي ڌيء شام جو دير تائين گهر ڪانه موٽي ته هن جي من ۾ آنڌ مانڌ ٿيڻ لڳي. آنڊن ۾ وڍ پوڻ. صدمو پهچڻ. اولاد کي دکي ڏسي مائٽن کي اڪثر آنڊن ۾ وڍ پوندا آهن. آنڊن ۾ هٿ وجهڻ. ڪنهن جي اولاد کي پاراتو ڏيڻ. شرابي پٽ مان هو اهڙو ته اچي ڪڪ ٿيو، جو پنهنجن ئي آنڊن ۾ هٿ وجهڻ لڳو ۽ کيس پٽ پاراتو ڏيڻ لڳو. آنڊن جي سڪ هئڻ. اولاد لاء محبت هئڻ. آنڊن جي سڪ اچي کنيو، سو هفتو موڪل وٺي پٽ وٽ هليو آيو آهيان. آنڊي جي ڄر هئڻ. اولاد جي ڇڪ هئڻ. ٻن سالن کان پٽ پرديس ۾ اٿس. ماء کي آنڊي جي ڄر ته ٿيندي، ان ڪري سدائين پٽ کي اچڻ لاء پئي لکي. آنڊا گجون ڄاڻڻ. ڳجهه ڄاڻڻ. تون پٽ ڪهڙيون به ٻٽاڪون هڻين، پر مان ته تنهنجا آنڊا ڳجهيون ڄاڻان ٿي. آنڊا ڳجهيون ڪڍي ٻاهر ڪرڻ. سڀ ڳجهه پڌرا ڪرڻ. تو ئي ته اچي هن جا آنڊا ڳجهيون ڪڍي ٻاهر ڪيا، تڏهن ئي مون کي خبر پئي ته هو ڪهڙي قسم جو ماڻهو آهي. آنڊا سڪڻ. بک کان بيحال ٿيڻ. هڪ ڏڪار، ٻيو ڪمائي بند، تنهن هڻي آنڊا ئي سڪائي ڇڏيا آهن. آنڊا ساڙڻ. ڏک ڏيڻ. بد چال پٽ ته هن ويچاريء جا آنڊا ئي ساڙي ڇڏيا آهن. آنڊن ۾ وڪڙ پوڻ. پيٽ ۾ وٽ پوڻ. گهڻي چنتا ڪجي يا گهڻو انتظار ڪجي ته آنڊن ۾ وڪڙ پوندا آهن. آنڊا ڪلوس ڪلوس ڪرڻ. تمام گهڻي بک لڳڻ. منهنجا آنڊا ڪلوس ڪلوس ڪري رهيا آهن، ڪجهه ته کائڻ لاء ڏي. آنڊي کي سيڪ اچڻ. چنتا ٿيڻ. اولاد خوش نه هجي ته مائٽ جي آنڊي کي ضرور سيڪ ايندو. آنڊي جي ڄر هئڻ. اولاد لاء ڇڪ هئڻ. ڪيترن ڏينهن کان پٽ جو ڪو احوال ئي ڪونهي. چنتا ڪيئن نه ٿيندي، آخر آنڊي جي ڄر آهي. آني مان ڦٽڻ. پيدا ٿيڻ. آني مان اڃا هاڻي ڦٽو آهي، پر ڳالهيون ڪيڏيون وڏيون وڏيون ٿو ڪري. آڻڻ ۽ چاڙهڻ. ڏکيو گذران ڪرڻ. پگهار ٿوري ۽ کائڻ وارا ڀاتي پنج، ويچارا ڪن ڇا؟ بس آڻين نه چاڙهين. آڻ مڃڻ. هار قبول ڪرڻ. هندستان ڪنهن جي اڳيان ڪڏهن آڻ نه مڃي آهي. آجا پاجا ٿيڻ. حساب برابر ٿيڻ. اڄ مس مس وقت مليو سو سڀ حساب ڪري آجا پاجا ٿياسين. آچار ڪرڻ. امينن کان فيصلو ڪرائڻ. ننڍي ننڍيء ڳالهه تي ائين وڙهڻ کان هلو ته هلي وڏن کان آچار ڪرايون. آکي ٿو کٽا ڪرڻ. ناڪاميابيء بعد ڪوڙا بهانا ڏيڻ. گدر ڊاک نه پڄي، آکي ٿو کٽا. آخر ۾ نه آڻڻ. اهميت نه ڏيڻ. هو مون کي ڇا ڪندو؟ مان ته کيس آخر ۾ به نه ٿو آڻيان. آخرت ٺاهڻ. چڱا ڪم ڪرڻ يا پڇاڙي سرهي ڪرڻ. گهڻو ڌن ڪٺو ڪرڻ سان آخرت نه ٺهندي، آخرت ٺهندي چڱا ڪم ڪرڻ سان. آهه نڪرڻ. بد دعا ڏيڻ. ڪڏهن به ڪنهن کي ڏکوئجي نه، دکيء جي ڪنهن مهل به آهه نڪري سگهي ٿي. آهو کڻڻ. آسرو لاهڻ. تو هن کي پئسا ڏئي ڀل ڪئي آهي، هاڻ انهن پئسن تان آهو کڻي ڇڏ. آيو رام ڪرڻ. ڪم شروع ڪرڻ. آيو رام ڪري کاڌو کائڻ شروع ڪريو. آئيء ويل ڪم اچڻ. ڏکئي وقت مدد ڪرڻ. سچو دوست اهو آهي جو آئيء ويل ڪم اچي. آئيء ۾ اچڻ. مصيبت ۾ ڦاسڻ. يار، گهر مسواڙ تي ڏئي مان ته آئيء ۾ اچي ويو آهيان. هاڻي تون ئي ڪو اپاء ٻڌاء. آئي وئي ڪري ڇڏڻ. نٽائي ڇڏڻ يا ڌيان نه ڏيڻ. مون ڪيترو عرض ڪيومانس پر هن مڃيو ئي ڪونه. منهنجي ڳالهه مڙئي آئي وئي ٿي وئي. آئي وئي کي منهن ڏيڻ. مهمان نوازي ڪرڻ. گهر جو وڏو آهي، ان ڪري آئي وئي کي منهن ڏيڻ هن جو فرض آهي. آئينو ڏيکارڻ. خاميون ظاهر ڪرڻ. ڪنهن کي سکيا ڏجي ته اشاري ۾ ڏجي، سڀني جي سامهون آئينو ڏيکارڻ جي ضرورت نه آهي. It ٻڌي بيهڻ. ضد ڪرڻ. ڇوڪرو اصل it هڻي بيٺو آهي ته جيستائين کيس سائيڪل نه وٺي ڏبي، هو اسڪول ڪو نه ويندو. اشارو ڏيڻ. لڪل نموني چوڻ. آفيس ۾ ڪلارڪ مون کي اشارو ڏنو ته پئسا ڏيڻ تي منهنجو ڪم ٿي ويندو. اشاري تي هلڻ. ڪنهن جي هر ڪا ڳالهه مڃڻ. مان ڪو تنهنجو غلام آهيان ڇا جو تنهنجي اشاري تي هلان؟ الو ٻلو ڪرڻ. مٿاڇرو ڪم ڪرڻ. آفيسر چيو، نوڪري ڪرڻي اٿئي ته چڱيء طرح ڪر، اهو الو ٻلو ڪرڻ ڇڏي ڏي. امڪو ڍمڪو سمجهڻ. خسيس ماڻهو سمجهڻ. مون کي ڪو امڪو ڍمڪو سمجهيو اٿئي ڇا جو هيئن ٿو ڳالهائين؟ اهو اهو ڪرڻ. چيڙائڻ. هر ڪو اهو اهو ڪندو چريي جي پٺيان پيو. ايمان ٻوڙڻ. وشواس وڃائڻ. ايمان ٻوڙي ويٺو آهي، هاڻي تنهنجا پئسا توکي ڇو موٽائي ڏيندو؟ ايمان وڪڻڻ. لالچ جي ڪري وويڪ وڪڻڻ. هن ملڪ جي غدارن سان گڏجي پنهنجو ايمان وڪڻي ڇڏيو آهي.